السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي خلق كل شيء بقدر وغفر ذنوب المستغفر عليه وسلم. أشهد أن لا إله إلا الله لا خالق إلا الله، لا مالك إلا الله، لا رازق إلا الله، لا معبود إلا الله، لا مسجود إلا الله، لا مطلوب إلا الله. هو الأول والآخر والظاهر والباطن. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا وزير له ولا مشير له، لا زد له ولا مد له ولا مثل له ولا مثال له. وأشهد أن سيدنا وسندنا ومولانا ومرشدنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا عبده ورسوله، أفضل البشر محمد، أكمل البشر محمد، أطيب البشر محمد، أحسن البشر محمد، سيد الأولين محمد وسيد الآخرين محمد، بدر الدجى محمد، شمس الضحى محمد، خير البراء محمد، ونور الهدى محمد. والصلاة والسلام على جميع أحبابه وأصحابه أجمعين، خصوصا على أبي بكر وعمر وعثمان وعلي رضوان الله تعالى عليهم أجمعين. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يسألونك ماذا ينفقون، قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل، وما تفعلوا من خير فإن الله به عليم. قال النبي صلى الله عليه وسلم: أفضل الذكر لا إله إلا الله. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الساعي على الأرملة والمسكين كالمجاهد في سبيل الله، والقائم الليل الصائم النهار. وقد قال عليه الصلاة والسلام لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقد قال عليه الصلاة والسلام أنا مدينة العلم وعلي بابها. وقد قال عليه الصلاة والسلام علي أنت أخي في الدنيا والآخرة. وقد قال عليه الصلاة والسلام إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم. وقد قال عليه الصلاة والسلام المرء مع من أحب، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي دل جي محبت سان بآواز بلند درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، انتهائي ذي قدر ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهين اسان جو هن عظيم الشان ليلة القدر جي عنوان سان منعقد ڪيل اڄ جي هن پروگرام ۾ 27 رمضان المبارڪ جي بابرڪت رات ۾ برادر مڪرم و محترم محبت علي کوڙو صاحب جن جي دعوت تي رات جي هن پهر ۽ هن وڳڙي ۾ کليل آسمان جي هيٺان الله جي پاڪ قرآن جي محفل ۾ يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضريء کي منظور و مقبول فرمائي. پوئتي مون کان پوء به انشاء الله ڪافي خطيب حضرات آهن، انهن جا به ايمان افروز بيانات ٿيندا. وقت انتهائي مختصر آ، مان ڪوشش ڪيان ٿو ته مختصر کان مختصر وقت ۾ ٻه چار ڳالهيون عرض ڪيان. دعا آهي الله تبارڪ و تعالي مون کي حق سچ ڳالهائڻ، ان جي سمجهائڻ، اوهان کي ان جي سمجهڻ، اسان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ساٿي جيڪي محنت ڪن ٿا، جدوجهد ڪن ٿا، هنن پروگرامن کي سجائين ٿا، هنن پروگرامات ڪرڻ جو محور ۽ مقصد ڇا آهي؟ صرف هنن جلسن ڪرڻ جو اهو مقصد آ، هنن پروگرامن ڪرڻ جو اهو مقصد آ. ته ماڻهو اچن، الله جو پاڪ قرآن ٻڌن، توحيد ٻڌن، آقاء دو جهان صلي الله عليه وسلم جي سيرت ٻڌن، صحابه ڪرام جي فضيلت ۽ شان ٻڌن ۽ پوء وڃي ڪري پنهنجي زندگي قرآن پاڪ جي حڪمن جي مطابق گذارين. نعرا هڻڻ ڏاڍا آسان آهن. ڪو ڪنهن جي محبت ۾ گرفتار آ، ڪو ڪنهن جي محبت ۾ گرفتار آ، ڪو ڪنهن جي محبت ۾ گرفتار آ، ليڪن رب محمد جو قسم اسان مديني جي مير جي محبت ۾ گرفتار هون. ستل سبحان الله نه چئو، جاڳيل سبحان الله ضرور چئو. مون کي پڪ آهي ته توهان سمورا ستا پيا آهيو پر توهان کي جاڳائڻ آيو آهيان، محبت سان گڏجي ته چئو سبحان الله. جيڪي جاڳو ٿا اهي هڪ دفعو گڏجي ته چئو سبحان الله. ڀلا هاڻي جيڪا ستل اهو هڪ دفعو اهي ملي ڪري چئو سبحان الله. ماشاءالله ماشاءالله. هاڻي انهن کي جاڳائڻو آهي. ابا پوء ساٿ ڏيندؤ نه انشاءالله. بهرحال جاڳي پوندا همت نه ڪيو. توهان ٿوري همت ڪندؤ ته ڪم ٿي ويندو انشاءالله. مان چوم اسان آقاء دو جهان جناب محمد الرسول الله چئو صلي الله بابرڪت رات آ، برڪتن واري رات آ، رحمتن واري رات آ، ستاويهين جي رات آ، ختم القرآن جو پروگرام آ، ليلة القدر جو عنوان آ ۽ يقينن جيڪي آيا هو الله جو قسم منهنجو رب جي ذات ۾ يقين آ انهن جي جهولي خالي نه ويندي، ڪائنات جو رب انهن جي جهولي ڀري ڇڏيندو. پر ڪوشش ڪيو ته انشاء الله سبحان الله ۾ سستي نه ٿئي جيترو وڌيڪ ثواب حاصل ڪري سگهو جو حاصل ڪيو انشاء الله. مان جو مسان آقا جي محبت ۾ گرفتار هون پر ٻڌو ٻڌو جملي کي ضايع نه ڪجانء جن جي آقا سان محبت آ رب محمد جو قسم اسان انهن جا به غلام هون. اسان سهڻي ابوبڪر صديق جا به غلام هون. سبحان الله ۾ سستي نه ٿئي. اسان سهڻي ابوبڪر صديق جا به غلام هون. اسان سهڻي عمر فاروق جا به غلام هون. اسان سهڻي عثمان ذي النورين جا به غلام هون. اسان جناب علي المرتضيٰ جا به غلام هون. اسان سهڻي حسن سهڻي حسين جا به غلام هون. اسان سهڻي بلال، سهڻي طلحه، سهڻي سعد، سهڻي سعيد جا به غلام هون ته رب محمد جو قسم اسان ديوبندي جناب امير معاويه جا به غلام هون. لاڙڪاڻي وارا اسان ديوبندي حضور جي سوا لک صحابه جا غلام هون. خدا جو قسم. اسان جي به سهڻي علي سان محبت آ الله جو قسم. ڪاش ڪي سينو کلي ها دل نڪري ها ته مان توهان کي کولي ڏيکاريان ها. اسان کي منافقت ڪرڻ نه ايندي آ، غلط ڳالهه ڪرڻ نه ايندي آ، ڪوڙ ڳالهائڻ نه ايندو آ. ڪاش ڪي سينو کلي ها توکي دل ڪڍي ڏيکاريان ها ته اسان جي جيتري سهڻي ابوبڪر صديق سان محبت آ، اوتري سهڻي عمر فاروق سان به محبت آ، اوتري سهڻي عثمان ذوالنورين سان به محبت آ، اوتري جناب علي المرتضيٰ سان به محبت آ، اوتري سهڻي حسن سهڻي حسين سان به محبت آ ته رب محمد جو قسم حضور جي هر هڪ صحابه سان ديوبندين جي اوتري ئي محبت آ. تڪبير شان مصطفيٰ شان صحابه. پر اچو ٿا جناب وقت مختصر آ جناب علي المرتضيٰ جي پاڪ زندگي جو ٿورو مطالعو ڪيون. سهڻي علي فرمايو ته مان علي کي ٽي شيون ڏاڍيون وڻنديون هيون. سبحان الله چوندا هلو. سهڻي علي فرمايو مان علي کي ٽي شيون ڏاڍيون وڻنديون هيون. ابا ڪهڙيون؟ کوڙ دفعا تان ٻڌيون هونديون ياد ڪندا ڪيو ابا ته ڪيئن تان وسري ٿي وڃن ڳالهيون. سهڻي علي فرمايو هڪ مان علي کي مهمانن جي خدمت ڪرڻ ۾ ڏاڍو مزو ايندو آهي. تنهنجي در تي مهمان ٿو اچي ته 105 ڊگري بخار ٿو چڙهي وڃي. ها سائين ٻاهر نظر پئي ته گهٽي همراهه مٽائيندو. ها سائين ٻاهر نظر پئي همراهه گهٽي مٽائيندو متان مهمان پر جيڪڏهن گرفتار ٿي ويو ته پوء هاڻي ڇا ڪندو ڪڪڙ ڪهندو پر فارمي. ڇو ته سنڌي ڪوڪڙن جي موسم وئي بابا هاڻي مان ٻهراڙين ۾ ويندو آهيان ڪافي جڳهين تي اڳي ٻهراڙين ۾ ويندا هئاسين ڪچي جي اندر خاص ڪري سنڌي ڪڪڙ هوندو يا ڇيلو هوندو هو. هاڻي جاتي وڃ پڇوس بابا ڇا جي ڀاڄي آ سائين مرغي ابا مرغي ڪهڙي آ سائين فارمي تو فارمي مرغي ڪم لاهي ڇڏيا ها سائين فارمي مرغي ڪم لاهي ڇڏيا. بهرحال ٻارو توجه ڪر. باقي منهنجي مرشد علي فرمايو، مان علي کي مهمانن جي خدمت ڪرڻ ۾ ڏاڍو مزو ايندو آ. ڪتابن ۾ اچي ٿو جناب علي المرتضيٰ سفر تي هو. سائين مان اڌ ڪلاڪ ڳالهايو آهي مٿي هلان. ڪلاڪ سائين ڪلاڪ پورو. ڪلاڪ. ڪتابن ۾ اچي ٿو جناب علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه سفر تي ويل هو. سفر کان موٽيو، پنهنجي گهر جي اندر آيو، پنهنجن ٻچڙن جي زيارت ڪيائين، ديدار ڪيائين، ملاقات ڪيائين، سيني سان لڳايائين. اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها سان ملاقات ٿي ماري توجه ڪجانء لاڙڪاڻي وارا سهڻي عليء اما فاطمة الزهراء کان پڇيو فاطمه گهر ۾ ڪجهه کائڻ جي لاء موجود آهي؟ فاطمه گهر ۾ ڪجهه کائڻ جي لاء موجود آهي؟ اما فاطمه فرمايو علي گهر ۾ ڪجهه به موجود ڪونهي اٽو به ڪونهي. چانور به ڪونهي، جو به ڪونهي، کائڻ جي لاء گهر ۾ ڪجهه به موجود ڪونهي. الله اڪبر ڪبيرا لاڙڪاڻي وارا ڪتابن ۾ اچي ٿو، جناب علي المرتضيٰ گهر کان ٻاهر نڪتو، دل ۾ اها نيت آ ته وڃي ڪري مزدوري ڪيان، مزدوري ڪري ڪجهه ٻه رپيا ڪمايان، ٻچن جي لاء ڪو سامان وٺي اچان، اٽو وٺي اچان، چانور وٺي اچان، جو وٺي اچان. سهڻو علي ٻاهر آيو، ڪوشش ڪيائين، ليڪن مزدوري ڪو نه ملي. مزدوري ڪو نه ملي. ظهر جي نماز جو وقت ٿي ويو، سهڻو علي اچي پيو. رستي ۾ هڪڙو ساٿي مليو، ان کي چيائين، يار مون کي ٿورو قرض کپي. چيائين، علي گهڻو قرض کپي؟ چيائين، صرف هڪڙو دينار قرض کپي، مهرباني ڪر قرض ڏي. سهڻو علي سامهون هو، هن سهڻي عليء کي هڪ دينار قرض ڏنو. سهڻي عليء قرض ورتو، آيو، اڃا سامان ڪونه ورتو هئائين، اڃا گهر ڪونه پهتو هو، رستي ۾. منهنجي سائين جو ٻيو غلام حضرت مقداد رضي الله تعالٰي عنه جي سهڻي علي سان ملاقات ٿي. ابا توجه آهي نه؟ ڳالهه سمجهجو، سهڻي علي جي حضرت مقداد رضي الله تعالٰي عنه سان ملاقات ٿي. نه اٽو آ نه چانور آ نه جو، ڏاڍو پريشان آهان، وڃان پيو ڏسان ڪجهه ملي پئي ته ٻچن جي لاء ڪجهه وٺان. الله اڪبر جڏهن سهڻي علي حضرت مقداد جي اها ڳالهه ٻڌي ته سهڻو علي چوڻ لڳو مقداد الله ڄاڻي ٿو مان علي جي گهر ۾ به ڪجهه ڪونهي، هڪ دينار قرض ورتو آ پر مقداد توکي شايد وڌيڪ ضرورت آ هي دينار به تون کڻي وڃ. هي دينار به تون کڻي وڃ. حضرت مقداد فرمايو علي ائين نه ڪر مهرباني ڪر تنهنجا ٻچا انتظار ۾ هوندا حسن حسين انتظار ۾ هوندا دختر رسول اما فاطمة الزهراء انتظار ۾ هوندي، علي مهرباني ڪر هي دينار مون کي نه ڏي، تون پنهنجن ٻچن جي لاء، گهر وارن جي لاء ڪجهه وٺي وڃ. الله اڪبر! ڪتابن ۾ اچي ٿو، جناب علي المرتضيٰ فرمايو، مقداد توکي الله جو قسم آهي دينار تون کڻي وڃ. ڏاڍا ته چئو سبحان الله. الله اڪبر! حضرت مقداد دينار کڻي ويو. سهڻو علي ظهر جي نماز جي وقت مسجد ۾ آيو. مسجد ۾ نماز با جماعت ادا ڪئي. ذڪر اذڪار ۾ ويٺو رهيو. عصر جي نماز جو وقت ٿيو. عصر جي نماز با جماعت ادا ڪئي. ڪتابن ۾ اچي ٿو، نماز کان پوء جڏهن منهنجي آقا جي نظر سهڻي علي تي پئي. الائي بي ذوق نه ٿيو، الله جو قسم ذوق وارا ٿيو. اڄ مان به چند اهم ڳالهيون توهان کي ٻڌائڻ ٿو چاهيان پر ذوق وارن کي، بي ذوقن کي نه. اڄ ڏسڻ آيو آهيان عظيم الشان اجتماع ۾ ڪهڙا ڪهڙا ذوق وارا آيا آهو، پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري ته چئو سبحان الله. منهنجي سائين جي نظر پئي سهڻي علي تي، علي! لبيڪ و سعديڪ يا رسول الله صلي الله عليه وسلم. ڪتابن ۾ اچي ٿو سائين جن اڳيان هلن پيا، سهڻو علي سائين جن جي ڪڍ هي، سهڻو علي خاموش، سائين جن به خاموش، مديني جي مير فرمايو، علي! مان محمد ڪريم جي دل ٿي چوي ته اڄ مان محمد ڪريم تنهنجي گهر جو مهمان بڻجان. حضرت عليء جڏهن اهي لفظ ٻڌا. گهر ۾ ڪجهه موجود ڪونهي. دينار اوڌر ورتئي، اها به الله جي رستي ۾ ڏئي ڇڏيئي. ماري توجه ڪجانء. سهڻي عليء پنهنجو چهرو مٿي ڪيو. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان. ڪوثر، اي بلند و بالا قدر، اي رحمت جو سمندر، علي مان محمد ڪريم جي دل ٿي چئي، مان محمد ڪريم تنهنجو مهمان بڻجان. توجه ڪجو مسلمانو، رب محمد جو قسم، منهنجي سائين جا جانثار، وفادار، سچا يار، منهنجي سائين جا صحابه اها دلي خواهش ڪندا ها ته ٻنهي جهانن جو سردار اسان جي گهر جو مهمان بڻجي، آقاء دو جهان اسان جي در جو مهمان بڻجي. ڪتابن جي اندر چئي ٿو، منهنجي سائين جو پيارو صحابي حضرت جابر رضي الله تعالٰي عنه خندق جو ميدان آ، مسلمان خندق کي کوٽين پيا، خندق کي کوٽين پيا، حضرت طلحه رضي الله تعالٰي عنه منهنجي آقا جي خدمت ۾ آيو ۽ عرض ڪيائين، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم، او منهنجا سائين، منهنجو ابو توهان تي قربان، منهنجي اما توهان تي قربان، سائين بک جو عالم آ، سائين فاقا ڪشي آ، سائين ڏسو منهنجي پيٽ سان پٿر ٻڌل آ، او لاڙڪاڻي وارا تڙپي پيا، جنهن منهنجي سائين پنهنجي غلام جي صدا ٻڌي، منهنجي سائين ڏٺو حضرت طلحه جي پيٽ سان پٿر ٻڌل آ، منهنجي آقا پنهنجي قميص کي مٿي کنيو، منهنجي آقا پنهنجي ڪڙتي کي مٿي کنيو، منهنجي آقا پنهنجي جبي کي مٿي کنيو، حضرت طلحه ڏٺو بک جي ڪري مديني جي مير جي پيٽ سان ٻه پٿر ٻڌل ها. الله اڪبر ڪبيرا، هي مسڪيني حال هو، هي فقيري حال هو. ڪتابن ۾ اچي ٿو ته خدا جو قسم مهينن جا مهينا گذري ويندا ها پر ٻنهي جهانن جي سردار جي گهر ۾ ڪني به ڪونه چڙهندي هئي. اڄ توهان سان ٻه ويلا ته ماني کائون ٿا نه پر پڇندؤ نه ڏي حال احوال ڪيئن طبيعت سائين مزو ناهي. انا لله وانا اليه راجعون. آقا هڪ کارڪ تي روزو رکندو به هو، خدا جو قسم منهنجو آقا هڪ کارڪ تي روزو کوليندو به هو. ته پوء مون کي چوڻ ڏي نه. چند کجوري جو ڪي روٽي اور ايڪ ڪٽورا پاني ڪا. چند کجوري جو ڪي روٽي اور ايڪ ڪٽورا پاني ڪا. يه طور طريقي درويشون ڪي، يه طور طريقي درويشون ڪي، يه طور طريقي درويشون ڪي اور منصب هي سلطاني ڪا، يه طور طريقي درويشون ڪي اور منصب هي سلطاني ڪا. الله اڪبر ان خندق جي ميدان ۾ حضرت جابر رضي الله تعالٰي منهنجي آقا جي خدمت ۾ آيو، يا رسول الله صلي الله عليه وسلم سائين گهر آيو ها، گهر واريء موڪليو، اڄ منهنجي دل ٿي چئي مان توهان جي دعوت ڪيان، سائين ماني ٿوري مقدار ۾ آ، سائين چند توهان جا صحابي ۽ توهان منهنجي گهر ڏي هلو، منهنجي در تي هلو، منهنجي. دسترخاني تي هلو. چئي مان جابر توهان جي دعوت ڪئي آ. الله اڪبر ڪبيرا منهنجي سائين پنهنجي غلام جي دعوت کي قبول ڪيو. حضرت جابر فرمايو، آقا چند صحابي وٺي هلجو، ليڪن مديني جي مير فرمايو، او منهنجا صحابيو ٻڌو، جانثارو ٻڌو، وفادارو ٻڌو، سچا يارو ٻڌو، جابر اڄ دعوت ڪئي آ، هلو ته جابر جي دعوت تي هلون. حضرت جابر حيران ٿي ويو، مان چند صحابه چيا، آقا هزارين صحابه کي دعوت ڏئي ڇڏي. الله اڪبر ڪبيرا منهنجو آقا اڄ آهي، صحابه منهنجي آقا جي قدر تي منهنجو سائين حضرت جابر رضي الله تعالٰي عنه جي گهر ۾ آيو، منهنجي سائين فرمايو، جابر اتو ڪاٿي آ؟ يا رسول الله اتو موجود آ. جابر ڀاڄي ڪاٿي آ؟ اي الله جا محبوب نبي ڀاڄي موجود آ. منهنجي سائين فرمايو، جابر اٽو به هيڏي کڻي آ، ڪني به هيڏي کڻي آ. ڪتابن جي اندر چئي ٿو، منهنجي سائين پنهنجو لعاب تهل ان ديڳڙيء ۾ اندر وڌو، منهنجي سائين پنهنجو لعاب تهل ان اٽي ۾ ملايو، منهنجي سائين ديڳڙيء کي بند ڪيو، آقاء دو جهان اٽي کي ڪپڙو ڏنو ۽ منهنجي سائين فرمايو، جابر وڃ هاڻي اٽي مان ماني پچائيندا وڃو پر ڪپڙي کي نه هٽائجو، ديڳڙيء مان ڀاڄي ڪڍندا وڃو پر ڍڪ کي نه هٽائجو. حضرت جابر ٿو فرمائي، صحابه ايندا ويا، ماني کائيندا ويا، صحابه ايندا ويا، ماني کائيندا ويا، دسترخانو هلندو رهيو، هزارين صحابه مان جابر جي دسترخاني تي آيا، جڏهن سڀني پيٽ ڀري ماني کاڌي، منهنجو سائين هليو ويو، منهنجي دل ۾ خيال آيو، ڏسان ته سهي اٽو ڪهڙو کنڊو آ، ڏسان ته سهي ڀاڄي ڪيتري کنڊي آ، جڏهن اٽي تان ڪپڙي کي هٽايو، ڀاڄيء تان ڍڪڻ کي هٽايو، مان حيران ٿي ويس، اٽو به اوترو جو اوترو موجود هو ته ڪني به ڀاڄيء سان ڀري پئي هئي. الله اڪبر مان چيم صحابه ته دلي خواهش ڪندا ها ته ڪاش ڪي آقا اسان جي در جو مهمان ٿئي. ماري توجه ڪجانء علي منهنجي دل ٿي چئي ته مان تنهنجو مهمان بڻجان. حضرت علي چهرو مٿي ڪيو رب مشڪل ڪشا. ابا مشڪل ڪشا ڪير آ؟ ڪو پير به آ؟ ڳالهايو. ڪو فقير به آ؟ ابا ڳالهايو نه. ڪو مولوي ڪو ملا؟ ڳالهايو جن کي پڪ اهي چئو چئو ڪير آ مشڪل ڪشا؟ الله ڀي يا الله هي؟ جي فرق اهو آ. هڪڙا چون ٿا الله ڀي. ابا توجه آهي نه. هڪڙا چون ٿا الله ڀي، اسان چئون ٿا الله هي. خدا جو قسم سهڻي علي جو پيغام به اهو هو ته مشڪل ڪشا اڪيلو الله هي. ڏاڍا ته چئو سبحان الله. ۽ مان ساٿين کي چوندو آهيان ته بابا جهيڙو ان تي آهي ٻيو ڪو جهيڙو ڪونهي. اسان چئون ٿا الله هي، هو چون ٿا الله ڀي. هاڻي مان ڪاڏي وڃان؟ پيغام پهچايان ٿو ماڻهو ڪاوڙجن ٿا پيغام ڇڏيان ٿو خدا جو قسم رب ناراض ٿو ٿئي. ابا ماڻهو ناراض چڱا يا الله کي ناراض ڪيون؟ ڳالهايو ڳالهايو ابا رب ته راضي هجي نه. پوء چوڻ ڏي نه توحيد ڪي امانت هي سينو ۾ هماري. توحيد ڪي امانت هي سينو ۾ هماري آسان نهين مٽانا نام و نشان همارا اي باطل سي تبني والي آسمان نهين هم اي باطل سي تبني والي آسمان نهين هم سو بار ڪر چڪا هي تو امتحان همارا. سهڻي عليء خدا جو قسم هر حال ۾ الله کي سڏيو هو. ابا ڪنهن کي سڏيو هو؟ ڀلا بدر جي ميدان تي نظر ڪيو. رمضان جي 17 رمضان تي بدر جو واقعو پيش آيو. 17 رمضان المبارڪ تي بدري 313 صحابي منهنجي سائين سان گڏ ها بدر جي ميدان ۾. ۽ ماري توجه ڪجانء احاديث مبارڪه جي ڪتابن جو مطالعو ڪر. ان ميدان ۾ اسلام جو جهنڊو منهنجي مرشد علي جي هٿن ۾ هو. الله جو قسم. ۽ اهو جهنڊو ڇا مان ٺهيل هو؟ ها سائين، اهو جهنڊو ڇا مان ٺهيل هو؟ اهو جهنڊو ٻنهي جهانن جي سردار پنهنجي پياري گهر واري اما عائشه صديقه جي پوتيء مان ٺاهيو هو. پوتي اما عائشه جي آ، جهنڊو مسلمانن جو آ، هٿ سهڻي عليء جو آ. مان سادن کي چوندو هان تنهنجي مرضي آ تون اما کي مڃ يا نه مڃ پر خدا جو قسم سهڻي عليء به اما عائشه کي اما مڃيو هو. ڇو ته عليء کي اهو حڪم ڪرڻ وارو مديني جو مير به نه هو، لاڙڪاڻي وارو مؤمنن کي اهو حڪم ڪرڻ وارو ڪائنات جو الله پاڻ هو. النبي اوليٰ بالمؤمنين من انفسهم. النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم. رب ٿو فرمائي دنيا وارو حضور جون گهر واريون توهان جون امڙيون آهن. خدا جو قسم پنهنجي اما جي عزت ڪر، پنهنجي اما جو ادب ڪر، پنهنجي اما جو احترام ڪر. بهرحال ماري توجه ڪر، پنهنجو بدر جي ميدان ۾ جهنڊو سهڻي علي جي هٿن ۾ هو. جڏهن ميدان سجيو، ميدان سجيو، ڪتابن جي اندر اچي ٿو، ٻنهي جهانن جو سردار پنهنجي خيمي جي اندر آيو. منهنجي سائين پنهنجي پيشاني جهڪائي. ابا ڪنهن جي در تي؟ ابا ڪنهن جي در تي؟ ڳالهايو ڪنهن جي در تي؟ الله جي در تي. اي منهنجي سائين رب کان دعا گهري، او منهنجا ڪريم مولا، او منهنجا رحيم مولا، او منهنجا حنان مولا، او منهنجا منان مولا، او منهنجا واسع المغفرة مولا، او منهنجا رب، اي مان محمد ڪريم جا صحابه، انهن وٽ سامان موجود ڪونهي. تلوارون موجود ڪونهي، نيزا موجود ڪونهي، تير موجود ڪونهي، او منهنجا الله انهن وٽ گهوڙا موجود ڪونهي، او منهنجا مولا انهن وٽ اٺ موجود ڪونهي، او منهنجا رب او تنهنجو نالو دنيا ۾ ڦهلائڻ جي لاء قرآن جو پيغام دنيا ۾ ڦهلائڻ جي لاء نڪتا آهن، او منهنجا الله او منهنجا جانثار ٿئي، او منهنجا الله او منهنجا وفادار ٿئي، او منهنجا الله اي منهنجا سچا يار ٿئي، او منهنجا الله اي منهنجا غلام ٿئي، او منهنجا رب مهرباني ڪر نه، او منهنجا الله مهرباني ڪر نه، انهن جي تون مدد ڪر نه، او منهنجا الله غيبي مدد ڪر نه، او منهنجا الله فرشتن جو نزول ڪر نه، ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائڪة الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. الله اڪبر ڪتابن ۾ اچي ٿو منهنجي سائين جي دعا هلي پئي سهڻو ابوبڪر صديق آيو. ابا ماري ماري توجه ڪجانء منهنجي سائين جي دعا هلي پئي سهڻو ابوبڪر صديق آيو. سائين گهڻي دعا ٿي وئي سائين گهڻي دعا ٿي وئي سائين مان دعا کي ختم ڪيو سائين مهرباني الله اڪبر منهنجي سائين جي دعا کي ختم ڪيو منهنجي سائين جي نگاهه پئي منهنجي سائين جي چهري انور تي خوشي آئي. ۽ لاڙڪاڻي وارو جڏهن منهنجي آقا جي چهري تي مرڪ ايندي هئي رب محمد جو قسم رب جنت جا هڙئي ڦاٽڪ کولرائي ڇڏيندو هو. منهنجي سائين فرمايو ابوبڪر مبارڪ ٿئي ابوبڪر. جا ٽي صحابه ڪافرن جا به اوڏا ٽي ڪافر آيا ويهڻ جي لاء ابتدا جنگ جي ائين ٿيندي هئي منهنجي سائين پنهنجا ٽي صحابه موڪليا جڏهن ٽي صحابه ميدان ۾ آيا ڪافرن جا به ٽي ساٿي ميدان ۾ آيا انهن ڪافرن مسلمانن کان پڇيو توهان جو نالو ڇا آهي نسب ڇا آهي ڪاٿان جا هو انهن سڄو ٻڌايو اسان يثرب جا هون حضور جا غلام هون اسان ويهڻ آيا هون توهان سان هاڻي خبر پوندي گهڻي ۾ سئو آ جڏهن ڪافرن ٻڌو ته يثرب مديني جا آهن ته منهنجي سائين کي چئون ته محمد عبدالله جا پٽ اسان جي مقابلي ۾ هي نه موڪل، اسان جي مقابلي ۾ اهي موڪل جيڪي مڪي مان توسان گڏ ويا ها. اسان جي مقابلي ۾ اهي موڪل جيڪا مڪي مان توسان گڏ هجرت ڪري ويا ها، جيڪا اسان جي مقابلي ۾ ميدان تي اچن. جڏهن منهنجي سائين ڳالهه ٻڌي، منهنجي سائين ٽنهي صحابه کي واپس ڪيو. منهنجي سائين فرمايو، منهنجو علي ڪاٿي آ؟ لبيڪ و سعديڪ يا رسول الله. منهنجي سائين فرمايو، منهنجو عبيده ڪاٿي آ؟ لبيڪ و سعديڪ يا رسول الله. منهنجي سائين فرمايو، منهنجو حمزه ڪاٿي آ؟ لبيڪ و سعديڪ يا رسول الله. عليء جي مقابلي ۾ وليد آيو، وليد ڪافر هو. جيئن ئي جنگ شروع ٿي، سهڻي عليء هڪڙو وار ڪيو. ٻئي وار ڪرڻ جي ضرورت پئي، هڪڙو وار ڪيائين، همراهه پورو ٿي ويو. اڳتي وڌيو، حضرت عبيده وڙهي پيو، حضرت عبيده جي مدد ۾ آيو ۽ حضرت عبيده ٻئي ڪافر سان مهاڏو اٽڪائي ويٺو هو، ان جو نالو شيبو هو، جنهن منهنجي سائين کي ڏاڍيون تڪليفون ڏنيون هو. سهڻو علي آيو، حضرت عبيده سان گڏ وڙهيو، جڏهن ان شيبي جو به ڪم تمام ٿيو، حضرت حمزو اڃا وڙهي پيو، ڪافرن ڏٺو ته ٻن جا ڪم لهي ويا، هي صبر نه ٿين، اڳتي وڌيا، هيڏانهن مسلمان وڌيا، سهڻي عليء به تڪبير جي نعري کي بلند ڪيو. ڏاڍا ته چئو نه سبحان الله. سهڻي عليء تڪبير جي نعري کي بلند ڪيو. ۽ ڪتابن ۾ اچي ٿو سهڻو علي ائين وڙهيو، ائين وڙهيو، ائين وڙهيو، ٿوري دير گذري، صحابه ميدان ملايون بيٺا ها، ڪافرن جا پير ڪونه ٽڪيا. ۽ ڀڄڻ لڳا، چئو ڪاڏي ٿا وڃو، اچو نه توهان جي مهمان نوازي ڪرڻي آ اڄ. اچو توهان جي خدمت ڪرڻ آيا آهيون بسم الله اچو ته. الله اڪبر ڪبيرا واري توجه ڪجو مان چم بدر جي ميدان ۾ سهڻي علي ڪنهن کي ڇڏيو هو ڏاڍا ڏاڍا ڪنهن کي سڏيو هو الله کي ڪتابن جو مطالعو ڪر احد جو ميدان آ مسلمان وڙهن پيا. بهرحال تقريباً مسلمانن جي فتح ٿي وئي. منهنجي سائين ڪجهه صحابه هڪڙي جبل جي سائيڊ کان بيهاريا ها، جڏهن تقريباً جنگ جو اختتام ٿي ويو، اڃا منهنجي سائين صحابه کي سڏيو ڪونه هو، انهن صحابه پنهنجي جڳهه کي ڇڏيو، ڪافرن کي مارو مليو، مسلمانن جي مٿان ڪاهه ٿيو. 70 کان وڌيڪ منهنجي سائين جا جليل القدر صحابه جيڪا شهادت جو جام پي ويا. الله اڪبر. ڪافر منهنجي سائين جي طرف وڌيا. ڪتابن ۾ اچي ٿو حضرت مصعب بن عمير رضي الله تعالٰي عنه منهنجي سائين جي سامهون ڍال بڻجي بيهي رهيو. واهه جو وڙهيو، واهه جو وڙهيو، وڙهندي وڙهندي شهادت جو جام پي ويو. جنهن سهڻي عليء ڏٺو، اهي ڪافر مديني جي مير جي طرف وڃن ٿا. سهڻو علي منهنجي سائين جي سامهون آيو. ڍال بڻجي بيهي رهيو. ڪافر آيو، واهه جو ان سان مقابلو ڪيائين، واهه جو مقابلو ڪيائين، الله اڪبر، منهنجا سائين جا ڏند مبارڪ شهيد ٿي ويا، منهنجي سائين کي کنيائين، هاڻي توجه ڪجانء، منهنجي سائين کي کنيائين، احد جي چوڪي تي چڙهي آيا، بهرحال ان وقت به جناب علي المرتضيٰ تڪبير جي نعري کي بلند ڪيو هو، الله اڪبر جي صدا کي بلند ڪيو هو، خندق جي ميدان تي نظر ڪيو، جڏهن جناب علي المرتضيٰ خندق جي ميدان ۾ موجود هو. ڪافرن جا ڪجهه سپهه سالار پنهنجن گهوڙن کي ڊوڙائي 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 خندق ڪراس ڪري آيا، ڪراس ڪري آيا، سهڻو علي بيٺو هو. ڪافرن جو سردار هو عمرو بن ابي ود. مسلمانن کي للڪاري آهي ڪو مقابلو ڪري، سهڻي علي جو مان بيٺو آهيان، بسم الله علي آ، علي آ ته وڙهون ٿا، علي آ وڙهون ٿا، چي علي مان توکي مارڻ نٿو چاهيان، علي. مان توکي مارڻ نٿو چاهيان. وري توجه ڪجانء سهڻي عليء چيو، مان ته توکي مارڻ چاهيان ٿو نه. تون نٿو مار، مان ته ماريان. هلي آ، بسم الله. ٿورو مهاڏو اٽڪايائون، ٿورو خبر پئي، زور آزمايائون. الله اڪبر ڪبيرا، ڪنهن چوڻ واري واهه جا لفظ چيا. ڇا ٿو چئي؟ چئي ٿو شجاعت ڪي پيڪر هين ميري علي. يار سبحان الله ۾ سستي نه ڪيو. بابرڪت رات آهي، ٿڌڙي ٿڌڙي هوا ٿي هلي، رب جي رحمت وڏ ڦڙي مينهن وانگر وسي ٿي. لگاتا ٿا جب نعرا. اڄ ڏسڻ آيو هان ته ڪهڙا ڪهڙا منهنجي پرينء سان پيار ڪرڻ وارا آهن سبحان الله پيار واري اڄ ڏسڻ آيو هان ڪهڙا ڪهڙا صحابه جا غلام هو نوڪر هو وفاد هو جانثار هو اڄ گويا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري ته چئو سبحان الله. لگاتا ٿا جب نعرا. تو خيبر توڙ ديتا ٿا لگاتا ٿا جب نعرا تو خيبر توڙ ديتا ٿا حڪم ديتا ٿا دريا ڪو تو رستا ڇوڙ ديتا ٿا. هاڻي نعرو هڻو به مجاهدن وانگر نعرن جو جواب به مجاهدن وانگر اچڻ کپي. نعرہ تکبیر۔ शुजा के पेकर है मेरे अली, हसी है दिलावर है मेरे अली, वो रहमत आलम के दामाद है, हर एक कल्ब मुस्लिम में आबाद है, अबू बकर उस्मान के अमजाद है, उमर के बिरादर है मेरे अली, वो जैसे थे वैसा न कोई बना, मुकाबिल उनके न कोई आ सका, भला किससे हारेगा शेर खुदा, नबी के कमांडर है मेरे अली, फिरासत बसीरत की एक दास्तां, वो गैरत हमीयत के है तर्जुमा, बड़ा कौन पर जब कोई इम्तिहान, सियासत में रहबर है मेरे अली, है फरमान उनके सभी दिल नशीं, फसाहत बलागत में सानी नहीं, तदब्बुर फ़िक्र है आफरी आफरी, इल्म के समंदर है मेरे अली, हर एक जंग की खातिर है तैयार वो, सिपाही भी है और है सालार वो, है बातिल पे वो दो धारी तलवार वो, है बातिल पे दो धारी तलवार वो, के फातेह खैबर है मेरे अली। अल्लाहु अकबर कबीरा। सुणे अली जो तूं नथो मां त मारण चाहियां थो न, बिस्मिल्लाह। तबला अटकायो, विड़िया, थोड़ी देर जंग जारी रही, काफिर जहन्नम पहुंची वियो। सुनो अली फातेह बणजी वियो। अरे तवज्जो कजो यार, तव्हां जा गयूर मुसलमान, खैबर जे मैदान ते नज़र कर, जॾहिं मुसलमाननि ख़ैबर जे किले जो मुहासिरो कयो, काफ़ी ॾींहुं मुहासिरो हलियो, काफ़ी ॾींहुं सुनो अबू बकर सिद्दीक अगवान, काफ़ी ॾींहुं सुनो अमीर उमर अगवान, पर मसइलो हल न पियो थिए। हिकड़े ॾिहाड़े शाम जो मदीने जे मीर फरमायो, सुभाणे मां मुहम्मद करीम पंहिंजो हे झंडो उनखे ॾींदुमि जेको मुंहिंजो बि महबूब आहे, मुंहिंजे रब जो बि महबूब आहे। हिकिड़ी ॻाल्हि ज़हन नशीन करे छॾियो त सहाबा समूरा हुज़ूर जा बि महबूब आहिनि, अल्लाह जा बि महबूब आहिनि। ख़ुदा जो कसम, क़ुरान जो मुतालो कर, सहाबा जो मजमूओ ज़िक्र आहे। क़ुरान जो मुतालो कर, सहाबा जो मजमूओ ज़िक्र आहे। रब चयो रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन, जमा जो सीगो। रब फरमायो लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीन, जमा जो सीगो। रब फरमायो उलाइका हुमुल मुहतदून, जमा जो सीगो। रब फरमायो उलाइका हुमुल मुमिनून, जमा जो सीगो। रब फरमायो उलाइका हुमुल मुफ़लिहून, जमा जो सीगो। रब फरमायो मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू अशिद्दाउ अलल कुफ़्फ़ार, जमा जो सीगो। साहबी समूरा अल्लाह जा बि महबूब, अल्लाह जे महबूब नबी जा बि महबूब। अरे तवज्जो कर, मुंहिंजे साईं फरमायो ज़ुबान मां इस्लाम जो परचम उनखे ॾींदुमि जेको मुंहिंजो बि महबूब हूंदो, मुंहिंजे अल्लाह जो बि महबूब हूंदो। लाड़काने वारा तवज्जो कजांइ। रात गुज़री, सुबुह जो सहाबा इंतज़ार में हा, को चए पियो मुंहिंजो नालो खॼंदो, को चए पियो मुंहिंजो नालो खॼंदो, को चए पियो मुंहिंजो नालो खॼंदो। साईं जन आया, साईं जन पंहिंजी रहमत वारी निगाह विधी, मुंहिंजे साईं फरमायो ऐन अली, मुंहिंजो अली किथे आहे? ॿुधायो साईं अली जूं अखियूं ख़राब थी पयूं आहिनि, आरामी आहे। साईं फरमायो अली खे वठी अचो। सुहिणो अली आयो, मां बिल्कुलु मुख़्तसर थो कयां। साईं जन पंहिंजो लुआब दहन कढियो, अली छा थियो आहे? साईं अखियूं ख़राब थी पयूं आहिनि, सख़्तु तकलीफ़ ऐं सूह आहे, दर्द आहे। अल्लाहु अकबर, मुंहिंजे साईं लुआब दहन कढियो, सुहिणे अलीअ जे अखियुनि में लॻायो। सुनो अली फरमाए थो, जॾहिं आका जो लुआब दहन मुंहिंजे अखियुनि में लॻो, ख़ुदा जो कसम ॼणो तकलीफ़ हुई कोन। पहिरियां बि मां अलीअ जी नज़र हुई, पर जॾहिं आका जो लुआब दहन पियो त मां अलीअ जी नज़र अञा तेज़ थी वई। अली झंडो वठि, सुणे अलीअ झंडो वरितो। साईं छा करिणो आहे? मुंहिंजे साईं फरमायो अली करिणो इहो आहे, सभ खां पहिरियां वञी इस्लाम जो पैगाम ॾे। तवजो आहे बाबा, हाणे मां इख़्तिताम ते चवां थो, अली बन सभ खां पहिरियां इस्लाम जो पैगाम ॾे, इस्लाम जो पैगाम पहुचाए, क़ुरान जो पैगाम पहुचाए। पैगाम खे क़बूल कनि, ॾाढो भलो। छो त अली जेकॾहिं तुंहिंजी दावत ते हिकिड़ो यहूदी बि कलमो पढ़ी मुसलमान थी वियो, अली इन खां वॾी ॿी का ख़ुशकिस्मती कोन्हे। पर इन पैगाम खे क़बूल नथा कनि, पोइ अली तोखे इजाज़त आहे जिहाद जो ऐलान कजांइ। सुहिणो अली आयो, क़ुरान जो पैगाम पहुचाई, पर यहूदी काॾां था क़ुरान ॿुधनि? सुहिणे अलीअ इन मौक़े ते बि तकबीर जे नारे खे बुलंद कयो हो। अब कहिड़ो नारो? अल्लाहु अकबर। कहिड़ो नारो? मोहब्बत सां चओ त चओ अल्लाहु अकबर, मोहब्बत सां चई अल्लाहु अकबर। सुहिणे अलीअ तकबीर जे नारे खे बुलंद कयो, हीअ जो ख़ैबर। الله اڪبر، الله اڪبر. ڀلا اڃا اڳتي هلان، فتح مڪه جي موقعي تي، ڀلا آخري ڳالهه بيان ڪري ان واري تي ٿو اچان. فتح مڪه جي موقعي تي ڪتابن جي اندر اچي ٿو، جڏهن منهنجو سائين مڪي پاڪ جي حرم پاڪ ۾ آيو، منهنجي سائين تازو وضو فرمايو، منهنجو سائين مصلي تي آيو، او لاڙڪاڻي وارو، منهنجي سائين شڪراني جي نماز ادا ڪئي، شڪراني جا نوافل ادا ڪيا، رب جو شڪر ادا ڪيو، منهنجو سائين اٿيو، منهنجي سائين صحابه کي فرمايو، اچو توهان کي مبارڪ هجي، اڄ رب توهان کي ڪاميابيون عطا ڪيون، رب توهان کي ڪامرانيون عطا ڪيون، اڄ ڪافر ذليل ٿيو، اڄ ڪفر خوار ٿيو، اڄ مشرڪ تباهه ۽ برباد ٿيو، الله اڪبر ڪبيرا، منهنجو مرشد علي مديني جي مير سان گڏ ڪتابن جي اندر اچي ٿو، منهنجي سائين جي هٿن مبارڪن ۾ هڪڙي ڇڙي مبارڪ، منهنجي سائين جي پاڪ زبان تي قرآن جي هي آيت آ، قل جاء الحق وزهق الباطل ان الباطل ڪان زهوقا، قل جاء الحق وزهق الباطل ان الباطل ڪان زهوقا. منهنجو سڄو ڇڙي بتن کي هڻندو پيو وڃي، بت زمين تي ڪرندا پيا وڃن، ٽڪڙن ۾ تقسيم ٿيندا پيا وڃن، صفا مروي جا پٿ ڀورا ٿي ويا. منهنجو سائين ڪعبة الله جي اندر آيو، منهنجو سائين آيت ڏيندو پيو وڃي، اها ڇڙي بتن کي لڙندي پئي وڃي، بت ڀورن ۾ تقسيم ٿيندا پيا وڃن. هڪڙو ڪافرن بت ٺاهيو هو، ٽامي جو بت ٺهيل هو، سيسا پلائي ديوار جو ٺهيل هو، شيخن جو بڻيل هو. الله اڪبر ڪبيرا. منهنجي سائين فرمايو، علي سمورا بت ڊهي ويا، آخري بت بچيو آ، ڪعبة الله جي اندر موجود هو. علي ويهه، مان محمد رسول الله تنهنجي ڪلهن تي سوار ٿي ڪري ان بت کي ڊاهيان، ان بت جا ڀورا ڪيا. جناب علي المرتضيٰ ويٺو، منهنجو سائين پنهنجي سوٽ جناب علي المرتضيٰ جي ڪلهن تي سوار ٿيو. او لاڙڪاڻي وارا توجه ڪجو، جناب علي المرتضيٰ منهنجي آقا جي وزن کي برداشت نه ڪري سگهيو. نبوت جو وزن مذاق ناهي. هاڻي ڳالهه سمجهجو، نبوت جو وزن مذاق ناهي، الله جو قسم. اسان چئون ٿا سهڻو علي وڏي شان وارو آ، وڏي شان وارو آ، وڏي شان وارو آ. پر ٻڌو لاڙڪاڻي وارا، هي جملا پنهنجي دل جي ڦرهيء تي لکجانء، پر آقاء دو جهان مديني جي مير جي شان جو مقابلو ئي ڪونهي. رب سڄي ڪائنات کي خلقيو ئي پنهنجي محبوب جي صدقي. هي زمين، آسمان، سج، چنڊ، تارا، سمنڊ، درياء، جانور، پرندا، پکي، درندا، رب خلقيا پنهنجي محبوب جي صدقي. سڄي ڪائنات کي گڏ ڪر، مديني جي مير جي شان جو مقابلو ڪونهي. اسان سهڻي علي کي مڃون ٿا، پر خدا جو قسم سهڻي علي کي پوء ٿا مڃون، پهريان مديني جي مير کي ٿا مڃون. ڳالهه آ صحيح سڌي. ڳالهه نڪتي آ ته ڀلا بيان ڪندو هلان. ڳالهه نڪتي آ ته بيان ڪندو هلان. مان چوندو هان خدا جو قسم حضرت يوسف عليه السلام جي حسن کي ڏسي عورتن مدهوشي جي عالم ۾ پنهنجن هٿن کي ڪٽيو هو. ابا توجه آهي نه؟ حضرت يوسف عليه السلام جي حسن کي ڏسي عورتن مدهوشي جي عالم ۾ پنهنجن هٿن کي ڪٽيو هو. ليڪن صحابه پهريان مدهوش ها. جملن تي توجه ڪجانء، صحابه پهريان مدهوش ها، بيهوش ها. ڪو بت ڏسندا ها پٿر جو جهڪي پوندا ها. ڪو ڪاٺ جو بت ڏسندا ها جهڪي پوندا ها. سج چنڊ تارا ڏسندا ها جهڪي پوندا ها. مدهوش ها، اڃا هوش ڪونه آيو هو. ننگا ڪعبة الله جو طواف ڪندا ها. مدهوش ها، هوش ڪونه آيو. جڏهن صحابه جي نگاهه منهنجي سائين جي والضحيٰ واري چهري تي پئي، رب محمد جو قسم صحابه کي هوش اچي ويو. ۽ هوش به اهڙو آيو. لاڙڪاڻي وارو هوش به اهڙو آيو، الله جو قسم هينئن جو نڪتا. درياء پار ڪري ويا، سمنڊ پاس ڪري ويا، بربط بيابان پار ڪري ويا، جنگلات جي دروازي تي آيا ۽ صحابه بيهي ڪري اعلان پيا ڪن، نحن اصحاب محمد رسول الله صلي الله عليه وسلم، اسان محمد رسول الله صلي الله عليه وسلم جا صحابه آهيون. جنگ کي. خالي ڪيو، رات آرام ڪرڻو آ، خدا جو قسم جانور پنهنجا ٻچا کڻي ان جهنگ کي خالي پيا ڪن، هوش ۾ اچي ويا، اهڙو هوش آيو، توکي ڇا ٻڌايان، هاڻي جملي کي ضايع نه ڪجانء. منهنجو عقيدو ۽ ايمان آ، لاڙڪاڻي وارا تون جيڪو به عمل ڪرين ٿو، نماز پڙهين ٿو، ان جو ثواب صحابه کي. نماز پڙهين ٿو، ثواب صحابه کي، تلاوت ڪرين ٿو، ثواب صحابه کي. توهان چوندا هو نه بابا مان قرآن پاڪ پڙهان ٿو، تنهنجي پڙهڻ جو ثواب تنهنجي استاد کي ملندو، ڇو ته سيکاريو توکي ان، پڙهايو توکي ان. جيڪڏهن استادن کي استادن سان ملائيندو، اهو سبق صحابه تائين پهچندو، تنهنجي هڪ هڪ عبادت جو ثواب صحابه کي ملي ٿو. پر مان ڏي توجه ڪجانء. تون مديني جي مير سان محبت ٿو ڪرين ان جو ثواب به صحابه کي ملي ٿو. لاڙڪاڻي وارا جملي کي ضايع نه ڪجانء مان هيئن چوان انشاء الله حانث نه ٿيندم ۽ سموري صحابه جو ثواب سهڻي ابوبڪر صديق کي ٿو ملي. ڇو ته مديني جي مير سان اها محبت سيکارڻ وارو سهڻو ابوبڪر صديق آ. اها وفاداري سيکارڻ وارو سهڻو ابوبڪر صديق آ. اها جان نثاري سيکارڻ وارو سهڻو ابوبڪر صديق آ. الله اڪبر ڪبيرا. ماري توجه ڪجانء. ڪتابن ۾ اچي ٿو. سهڻي علي جي ڪلهن تي منهنجو سائين چڙهيو. نبوت جو وزن برداشت نه ٿيو. سهڻو علي برداشت نه ڪري سگهيو. سائين جن لٿا. سائين جن فرمايو علي راڻي هيئن ڪر. تون مان محمد ڪريم جي ڪلهن تي سوار ٿي. ان بت کي تون ڊاهه. ڪلها منهنجي سائين جا ها رحمت وارا قدم سهڻي علي جا ها سهڻو علي منهنجي سائين جي ڪلهن مبارڪن تي چڙهيو ان بت کي ڊاهي پيو زبان تي صدا هئي الله اڪبر. ابا زبان تي صدا ڇا هئي؟ محبت سان ڇا هئي؟ الله اڪبر الله اڪبر ڪبيرا سهڻي علي جو پيغام الله اڪبر ٿئي هاڻي موٽي تنهنجا ماري توجه ڪجانء علي منهنجي دل ٿي چئي مان تنهنجو مهمان بڻجان سهڻو علي خاموش سائين جن اڳيان سهڻو علي ڪڍ سهڻي علي جو چهرو مٿي ٿي ويو مولا مشڪل ڪشا تون ڄاڻين ٿو حال ڇاهي رب تون مهرباني ڪر رب تون مهرباني ڪر الله اڪبر سائين جن آيا سهڻي علي جي گهر ۾ اما فاطمه مصلي تي ويٺي آ سائين جن السلام عليڪم ڪيو اما فاطمه جواب ڏنو لاڙڪاڻي وارا توجه ڪجانء منهنجي سائين فرمايو فاطمه هي ته سامهون هانڊي پئي آ نه هانڊي پٿر جي ڪني پئي آ نه ديڳچي پئي آ نه فاطمه ان مان خوشبو به اچي ٿي ان ديڳچي مان دونهان به نڪرن ٿا. ابا ابتدا ياد آ نه سهڻي عليء فرمايو گهر ۾ ڪجهه ڪونهي. اما فاطمه جو نه اٽو آ نه چانور آ نه چنگ آ گهر ۾ ڪجهه موجود ڪونهي. ماري توجه ڪجانء سائين جن آيا فاطمه اها ديڳچي پئي آ. ان مان دونهان به نڪرن ٿا. فاطمه ان مان خوشبو به اچي ٿي. اها ديڳچي ته کڻي آ. اما فاطمه وڌي ان ديڳچي کي کنيائين. سهڻي عليء کي ڏٺائين ته سهڻي عليء جي نگاهه به اما فاطمه جي طرف هئي. مان پنهنجي ذوق ۾ هيئن چوان. ته اکين اکين ۾ سهڻي عليء چيو، فاطمه تون ته چئو گهر ۾ ڪجهه ڪونهي. هي ڇا پچايو اٿئي؟ تون چئو گهر ۾ ڪجهه ڪونهي. هي ڇا پچايو اٿئي؟ مان پنهنجي ذوق ۾ هيئن چوان. اکين اکين ۾ اما فاطمه جواب ڏنو. هيء به ته مديني جي مير جي نياڻي هئي نه خدا جو قسم. حسن ۽ حسين جي اما هئي نه ان جي شان جو به ڪير مقابلو ڪندو مان جو ڪير پوء مون کي چوڻ ڏي هن نبي ڪي گود ۾ پلي وو زوجه علي بني. سائين عبدالجبار حيدري صاحب جن ويٺا آهن. اڃا ميکي صاحب جن پوئتي آهن توهان جي بيٽري هاڻي ئي لو ٿي وئي آهي. اي ماشاءالله توهان تي نگاهه ماڻهو آهن پر خبر ناهي توهان ڇو سست ٿي ويا ٿڪيل هو ڇا؟ ثواب جي نيت سان آيا هو يا بار کان آيا هو؟ ابا ثواب کان آيا هو. جيڪي جيڪي ثواب جي نيت سان آيا هو تو سبحان الله محبت سان چئي ته ڏيکاريو. پويان پويان بنگلاديش جي بارڊر وارا به محبت سان چئو سبحان الله. نبي ڪي گود مين پلي وو زوجه علي بني جو سيده بتول هي وو دختر رسول هي ڪتنا عالي شان گهر علي ڪا گهر نبي ڪا گهر ڪه جس پي رب ڪي رحم سي فرشتون ڪي نزول هي وو دونون ان ڪي نور هي حضرت حسن حسين جنهين امام قبلتين ڪهتي اپني ڦول هي. الله اڪبر اکين اکين ۾ اشارا ٿي ويا فاطمه تنهنجو گهر ۾ ڪجهه موجود ڪونه هو. ڇا پچايو اٿئي؟ توهان ٻڌو اٿو نه؟ اکين اکين ۾ اشارا. آنکون آنکون ۾ اشاري هو گئي. آنکون آنکون ۾ اشاري هو گئي. هم تمهاري تم هماري هو گئي. اما فاطمه به سهڻي علي جي اکين ۾ ڏٺو، اکين اکين ۾ چيائين، جي علي! جنهن رب منهنجي بابي جي مٿي تي ختم نبوت جو تاج سجايو آ، الله جو قسم مون کي خبر ناهي ڇا آهي. مون کي خبر ناهي ڇا آهي. ۽ اهي ڳالهيون هلن پيون. رب پنهنجي محبوب تي نزول ڪيو، منهنجا محبوب معاملو خراب ٿي ويو آ. منهنجا محبوب هي معاملو خراب ٿي ويو آهي هن کي ٻڌاء ٻڌاء ته ماجرا ڇا آهي ماري توجه ڪجانء مديني جي مير کي ٻڌائڻ وارو ڪير هو ابا ڳالهايو ڪير هو الله الله اڪبر هن نزول ٿيو رب جي طرف کان مديني جي مير چيو علي تون پريشان نه ٿي فاطمه تون حيران نه ٿي هذا ثواب الدين. علي اهي ان دينار جو ثواب آ جيڪو دينار قرض وٺي مقداد کي ڏئي آيو آن رب جنت مان تنهنجي لاء هانڊي موڪلي آ. الله اڪبر ڪبيرا انهن جو ته الله تي يقين ڪامل هو اسان جو ڪنهن تي يقين آ چئون ٿا نه ڪري به ته ڏيکاريو خدا جو قسم يقين الله جي ذات تي ڪامل ڪيو اسان جو صرف پيغام اهو آ حاجت روا اڪيلو الله مشڪل ڪشا اڪيلو الله هر جڳهه موجود اڪيلو الله واجب الوجود اڪيلو الله علام الغيوب اڪيلو الله سڄي ڪائنات کي خلقڻ وارو اڪيلو الله دشمنن کي کارائڻ وارو به اڪيلو الله ته دوستن جي گهرن کي آباد ڪرڻ وارو به اڪيلو الله. ثنا کان پت پتا هي خدايا دم بدم تيرا ثنا کان پت پتا هي خدايا دم بدم تيرا زمين و آسمان تيرو هي موجود و عدم تيرا جو دنيا ۾ تيرا کھا ڪر تيري شڪوه ڪري يا رب تعجب هي جو اس پر ڀي رهي لطف و ڪرم تيرا. اڄ واعدو ڪيو ته انشاء الله اڄ کان پوء ڪا ئي نه اچي الله کي سڏينداسين. ابا انشاء الله چئو ته سهي ابا ڪنهن کي سڏبو؟ الله کي جنهن جو رب تنهن جو سڀ مان جيڪو چيو الله تبارڪ.